صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ تیری اس آن کے صدقے میرے پیارے خواجہ تیری اس آن کے صدقے میرے پیارے خواجہ نہ خدا تو ہے تو کیا ڈر ہمیں طوفانوں کا نہ خدا تو ہے تو کیا ڈر ہمیں طوفانوں کا لگ ہی جائیں گے کسی طرح کنارے خواجہ لگ ہی جائیں گے کسی طرح کنارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ اے شاہ ہند دلوں پر ہے حکومت تیری اے شاہ ہند دلوں پر ہے حکومت تیری دیکھتا ہوں تیری آنکھوں کے اشارے خواجہ دیکھتا ہوں تیری آنکھوں کے اشارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ کیا خبر تھی کہ لگی دل کے بھڑک اٹھے گی کیا خبر تھی کہ لگی دل کی خبر لگی دل کی بھٹک اٹھے گی رنگ لائیں گے محبت کے شرارے خواجہ رنگ لائیں گے محبت کے شرارے خواجہ یاد آتے ہیں تو پھر یاد بھی کیجے مجھ کو یاد آتے ہیں تو پھر یاد بھی کیجے مجھ کو کوئی کب تک غم فرقت میں گزارے خواجہ کوئی کب تک غم فرقت میں گزارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ بس اسی شوق میں رو رو کے گزاری ہم نے بس اسی شوق میں رو رو کے گزاری ہم نے پہنچنے آئیں گے
آنسوئے ہمارے خواجہ پوچھنے آئیں گے، آنسوئے ہمارے خواجہ قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ، روضہ پاک پہ اے کاش کوئی لے جا کر، روضہ پاک پہ اے کاش کوئی لے جا کر، مجھ کو 100 طرح سے صدقے میں اتارے خواجہ، مجھ کو 100 طرح سے صدقے میں اتارے خواجہ، قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ، ہو چکے ہم تو محبت میں جوان سے بوڑھے، ہو چکے ہم تو محبت میں جوان سے بوڑھے، کیا نہ پوچھیں گے تم اب بھی میرے پیارے خواجہ، کیا نہ پوچھو گے تم اب بھی میرے پیارے خواجہ، قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ، آپ ہیں نور علی، نور نبی، نور خدا، آپ ہیں نور علی، نور نبی، نور خدا، آپ کی دید ہے کس کس کے نظارے خواجہ، آپ کی دید ہے کس کس کے نظارے خواجہ، قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ، دیکھ لے ایک نظر خواجہ عثمان کی قسم، دیکھ لے ایک نظر خواجہ عثمان کی قسم، ہم نے برسوں تیری چوکھٹ پہ گزارے خواجہ، ہم نے برسوں تیری چوکھٹ پہ گزارے خواجہ، جیت میری ہے کہ سرکار مجھے جیت گئے، جیت میری ہے کہ سرکار مجھے جیت گئے، ہائے کس منہ سے کہوں جیت کے ہارے خواجہ، ہائے کس منہ سے کہوں جیت کے ہارے خواجہ، ربط الفت کی قسم نسبت کامل کی قسم، ربط الفت کی قسم نسبت کامل کی قسم، تم ہمارے ہو ہمارے ہو ہمارے خواجہ، تم ہمارے ہو ہمارے ہو ہمارے خواجہ، قسم پرسی میں غریبوں کے سہارے خواجہ، وملائکتہ یصلون علی النبی
یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ العظیم۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقا نامدار باعث کون و مکان صاحب الاولاق حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور آپ کی غلامی پر فخر کرنے والا بنایا، آپ کی نسبت پر اترانے والا بنایا۔ تو بندگان خدا، آج تو میں خالی الذہن آیا، ذبیح اللہ نے منقبت پڑھی تو دل میں آیا کہ یہ مہینہ جس کا ہے اس کی کہوں۔ یہ مہینہ کیا ہے، کس کا مہینہ اور اس کا نام کیا ہے؟ یہ مہینہ ہے رجب۔ اس مہینے کا نام کیا ہے؟ رجب۔ رجب المرجب، یعنی ایسا مہینہ جسے عزت ملی ہے، جسے حرمت ملی ہے، جسے بڑائی ملی ہے، جسے تعظیم ملی ہے۔ اور یہ مہینہ عظمت والا ہے، عزت والا ہے، حرمت والا ہے، اور اس مہینے کو اللہ کہتا ہے یہ میرا مہینہ ہے۔ رجب اللہ کا مہینہ، اور یہ مہینہ کیا ہے؟ عزتوں والا۔ میں نے کہا مولا اسے عزت کیوں ملی؟ اسے عزت ملی ہے، کوئی بذات عزت رکھنے والا نہیں، عزت رکھنے والی ایک ہی ذات ہے، ایک ہی اپنی ذات میں عزت رکھتا ہے اور سب کو وہ عزت دیتا ہے۔ رسول کو بھی عزت اس سے ملتی ہے، صحابی کو بھی عزت اس سے ملتی ہے، ولی کو بھی اس سے عزت ملتی ہے، انسان کو بھی اسی سے عزت ملتی ہے، مہینوں کو بھی اسی سے عزت ملتی ہے۔ ایک ہی ذات ہے جس کی عزت ذاتی ہے اور سب کی عطائی ہے۔ تو میں نے کہا کہ مولا اسے عزت دینے کی وجہ کیا ہے؟ تو مولا نے کہا کہ یہ ایک ایسا مہینہ ہے، یہ ایک ایسا مہینہ ہے جس میں ولی بھی ہے، علی بھی ہے، نبی بھی ہے۔ یہ مہینہ، یہ ایک ہی مہینہ ہے جس میں ولی بھی ہے، علی بھی ہے، نبی بھی ہے۔ یہ مہینہ شروع ہوتا ہے ولی ولی کہتے ہوئے، مہینہ شروع ہوتا ہی ہے خواجہ خواجہ کی صداؤں کے ساتھ، خواجہ کے نعروں کے ساتھ، یا خواجہ کہتے ہوئے شروع ہوتا ہے۔ ہر طرف سے خواجہ کی آواز آتی ہے، کوئی کہتا غریب نواز، کوئی کہتا سلطان الہند، کوئی کہتا عطائے رسول، کوئی کہتا محبوب رسول اللہ، کوئی کہتا ہے شہزادہ حسین، کوئی کہتا ہے حسین کا لاڈلا، کوئی کہتا ہے غریبوں کا نوازنے والا۔ جدھر سے دیکھو خواجہ کی آوازیں آتی ہیں۔ اس مہینے کا شروع ہی خواجہ خواجہ کہتے ہوئے، اس مہینے کا شروع میں کیا ہے؟ ولی اللہ، پھر وسط میں کیا ہے؟ علی کا جلوہ، ابتدا میں ولی کا جلوہ، بیچ میں علی، اس مہینے میں ولی، پھر علی، پھر اس کے بعد نبی۔ شروع میں خواجہ کی پیدائش۔ چھوٹی چھوٹی باتیں، علماء بیٹھے ہوئے ہیں،
اور خالی الذہن. میں تو ذکر کر کے جانے والا تھا، ابھی خواجہ کی بات آئی تو بولا خواجہ کی پر کہیں گے. ابتدا خواجہ سے، بیچ میں علی، پھر آخر میں نبی. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. شروع میں علی نہیں، ولی. بغیر ولی کے کوئی علی تک دیکھ بھی نہیں سکتا، علی تک پہنچ ہی نہیں سکتا. یہ وہم ہے، یہ خیال خام ہے کہ ولی کے بغیر علی تک کوئی پہنچ جائے. یہ سوچ ہی غلط ہے. ولی ملا ہی تو علی کا مقام کھلتا ہے. علی کیا ہے وہ ولی ہی بتاتا ہے، ولی ہی سمجھتا ہے علی کو. علی اسے سمجھ دیتا ہے، علی کو سمجھنے کی. ولی کسے کہتے ہیں؟ علی کو سمجھنے والا. ولی کی ایک تعریف کیا ہے؟ علی کو جاننے والا، علی سے پیار کرنے والا، علی کی حقیقت کو سمجھنے والا، علی کا ظاہر کا، علی کا باطن کیا، یہ سمجھنے والے کو ولی کہتے ہیں. اور پھر علی کسے کہتے ہیں؟ جو نبی کو سمجھتا ہے. نبی تک کوئی پہنچ ہی نہیں سکتا علی کے بغیر. حضور نے کہا انا مدینۃ العلم وعلی بابها، میں علم کا شہر ہوں اور دروازہ علی. علی کے بغیر کوئی نبی تک پہنچ ہی نہیں سکتا، خدا کی قسم. علی کے بغیر نہیں. تو بیچ میں علی، آخر میں نبی. میرے والد کہتے ہیں مجھے ایک ولی سے علی ملے، مجھے ایک ولی سے علی ملے، جو علی ملے تو نبی ملے. مجھے ایک ولی سے علی ملے، جو علی ملے تو نبی ملے، جو نبی ملے تو خدا ملا، جو نبی ملے تو خدا ملا. یہی فیض شاہ حجاز ہے. شاہ حجاز کا فیض کیا ہے؟ حقیقی فیض کیا ہے؟ یہ بصارت بھی شاہ حجاز کا فیض ہے، یہ سماعت بھی شاہ حجاز کا فیض ہے، یہ کلام بھی شاہ حجاز کا فیض ہے، یہ وجود بھی شاہ حجاز کا فیض ہے. خدا کی قسم، اگر وہ شاہ حجاز درمیان میں نہیں ہوتا تو کوئی وجود سے موجود نہیں ہوتا. کسی کو یہ صفات نہیں ملتے، کسی کو یہ آنا نہیں ملتی، کسی کو اسلام نہیں ملتا، کسی کو ایمان نہیں ملتا. سب کچھ شاہ حجاز کا فیض ہے. لا ورب العرش، جس کو جو ملا ان سے ملا. خدا کی قسم، جو بھی ملا مصطفیٰ سے ملا. خدا سے نبی کو ملتا ہے، جو بھی ملتا ہے نبی کو ملتا ہے، اور ہم کو جو بھی ملتا ہے در مصطفیٰ سے ملتا ہے. مجھے یک ولی سے علی ملا، جو علی ملے تو نبی ملے، جو نبی ملے تو خدا ملا، جو نبی ملے تو خدا ملا. یہی فیض شاہ حجاز ہے. تو ولی کا فیض کیا ہے؟ ولی کا فیض کیا ہے؟ عوام سمجھتی ہے زمین ملی، آسمان ملا، چاند ملا، سورج ملا، ستارہ ملا، ہوا ملی، فضا ملی، صحت ملی، دولت ملی، عزت ملی، بیوی ملی، بچہ ملا، علم ملا. یہ عوام کا علم ہے. ولی سے جب وابستہ ہو جاتا ہے تو وہ یہی کہتا ہے مجھے ایک ولی سے علی ملے، جو علی ملے تو نبی ملے، جو نبی ملے تو خدا ملا. جب جس کا تعلق ولی سے جیسا ہونا ہے ویسا ہو گیا تو وہ کہتا مجھے جو بھی ملا خدا ہی ملا، خدا کے سوا مجھے کچھ ملا ہی نہیں. ظاہر میں یہ ملا وہ ملا، یہ ملا وہ ملا، بیوی ملی، بچہ ملا، استاد ملا، علم ملا، دولت، ظاہر کی بات ہے یہ. حقیقت میں مجھے خدا ہی ملا. اللہم صلی علی سیدنا. تو بندگان خدا، یہ مہینے کی شروعات ولایت سے، اور ولایت کا کام کیا ہے؟ در علی تک پہنچانا. در علی تک، علی کا کام در نبی تک پہنچانا. نبی کا کام در خدا تک پہنچانا نہیں. نبی کا در الگ ہے، خدا کا در الگ ہے، نہیں.
وہاں پہنچنا ہی وہاں پہنچنا ہے. اب اس کے بعد بھی یہ سلسلہ ایسا ہی بولتا رہوں گا. نہیں آپ کے ذہن میں آئیں گی ولی سے علی ملے, علی سے نبی ملے, نبی سے خدا. نبی کا ملنا ہی خدا کا ملنا ہے, وہی اینڈنگ ہے وہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. تو بندگان خدا, یہ رجب المرجب, عظمتوں والا مہینہ. کیا مہینہ ہے پوری دفعہ؟ عظمتوں والا مہینہ. اس میں کیا ہے؟ اللہ کے دینے سے نا اسے عظمت ملی. کیا غلط بولتا ہوں تو ستار حافظ صاحب, یہ استاذ العلماء بیٹھا ہے. کیا کہہ رہا تھا میں؟ اللہ کے دینے سے عزت ملی. اللہ اسے کیوں عزت دیا؟ تو مہینہ بتاتا ہے کہ جس مہینے میں ولی ہوں, جس مہینے میں علی ہوں, جس مہینے میں نبی ہوں, وہ مہینہ عزت کا نہیں تو پھر کون سا مہینہ؟ یہ مہینہ کیا ہے؟ عزت والا, تعظیم والا. کیا رجب کہتے ہیں تعظیم کو, تعظیم والا. جس مہینے میں ایک ولی کا وصال ہوتا ہے وہ مہینہ تعظیم والا ہو جاتا ہے. اس مہینے میں یہ الفاظ دیگر کیا؟ کسی کا آنا, کسی کا جانا, کسی کا جا کے آنا ہے. اس مہینے میں کیا, یہ مہینے میں کیا ہوا؟ کسی کا آنا, کسی کا جانا, کسی کا جا کے آنا. یہ تین کام ہوئے تو مولا نے کہا یہ مرجب ہے, یہ رجب المرجب ہے, اور یہ رجب الشہری ہے. یہ مبارک ہے اور میرا ہے. جس میں خواجہ ہوں گے وہ مہینہ اللہ کا, جس میں علی ہوں گے وہ مہینہ اللہ کا, جس میں نبی کی معراج ہوگی وہ مہینہ اللہ کا. اور بزرگ مہینہ, بزرگ مہینہ. روایتوں میں آیا کہ جو اس مہینے کا ادب کرے گا اللہ اس کی مغفرت کر دے گا. آنا, آنا کس کا؟ مولا علی کا آنا. اسی مہینے میں مولا علی کی ولادت ہوئی نا, ولادت. اور اسی مہینے میں خواجہ کا وصال. کسی کوئی باطن میں ہوا, کوئی ظاہر میں ہوا, کوئی باطن میں ہوا, ظاہر میں ہوا, ظاہر میں ہوا, باطن میں ہوا. تو یہ تین کام ہوئے. بیزار ہونے کیا؟ رجب میں کیا ہوا بیٹے؟ خواجہ کا وصال, علی کی ولادت, نبی کی معراج. اور ہوتا کیا ہے؟ یہ تین ذوات کا ذکر ہوتا ہے. جس مہینے میں خواجہ خواجہ ہو وہ مہینہ مرجب ہو جاتا ہے. جس مہینے میں محمد محمد کا وظیفہ پڑھا جاتا ہے اللہ کہتا ہے وہ مہینہ شہری, میرا مہینہ. جس مہینے میں خواجہ خواجہ پکاریں گے وہ مہینہ میرا ہو جائے گا. جس مہینے میں رسول اللہ رسول اللہ کہیں گے وہ مہینہ میرا ہو جائے گا. جو مہینہ علی کی بات کرے, جس مہینے میں علی کی بات ہو وہ مہینہ مقدس, معظم, مبارک مہینہ. مہینے میں بات ہو تو وہ مرجب ہو جاتا ہے. مہینے میں جس کی بات ہو وہ مہینہ رجب المرجب. بیزار ہوتی ہیں کیا اس باتوں میں؟ اب حدیث سننا ہے, نکات سننا ہے تو عاشق مولانا ہیں, عبدالستار مولانا ہیں, محی الدین مولانا ہیں, اور بھی خواجہ حافظ مولانا ہیں. اب یہ فقیر کی باتیں ہیں ہماری. تو کیا کہہ رہا تھا میں؟ یہ مہینہ رجب المرجب کا ہے. اس میں تین کام ہوئے. تو خواجہ خواجہ کہنا, تو یہ مہینے میں کیا ہے؟ صوفیہ کہتے ہیں, علماء کہتے ہیں کہ یہ تین حرف سے بنا ہے نا. یہ را جیم با, رجب.
ملائیں گے تو کیا رجب، اور اسی وزن پر ایک لفظ ہے عجب، رجب ہی کے وزن پر کیا ہے عجب، اس میں عجب عجب جلوے ظاہر ہوئے۔ علی سے بڑا کوئی جلوہ عجیب ہے؟ علی کی پیدائش ہی عجیب، علی کو عجیب بتانے کے لیے مولا نے علی کی جائے پیدائش کو کہاں پیدا ہوئے علی؟ کعبۃ اللہ میں۔ کچھ لوگ کہتے ہیں علی کعبے میں پیدا ہوئے اس لیے علی کی افضلیت۔ فقیر کے دل میں آتا ہے کہ کعبہ افضل ہوا علی کی پیدائش سے۔ علی کو وہاں لا کے مولا نے کہا کعبہ تو بلند ہو گیا کہ میرے محبوب کا محبوب تو یہاں پیدا ہوا۔ ایسا خیال غلط ہو تو اصلاح کر دیجئے میری۔ علی وہاں پیدا ہوئے۔ اللہم صلی علی سیدنا۔ پھر خواجہ کا وصال، تو 3 حروف ہیں یہ، را جیم بے عجب۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی رحمت کس سے شروع ہوتی ہے؟ بر یہ کس سے شروع ہوتا ہے؟ بے سے۔ جیم، رجب رے اور بے کے بیچ میں جیم ہے، تو کہنے والے کہتے ہیں کہ اس میں رحمت ہے۔ اس مہینے کا جو ادب کرے گا، اس مہینے کا جو احترام کرے گا، اس رجب کا ایک معنی ہے تیز بہاؤ، تیزی کے ساتھ پانی آتا ہے نا بہتا ہوا، تیز بہاؤ، تو رجب کا ایک معنی تیز بہاؤ بھی ہے۔ اس کا جس طرح احترام کرے گا کوئی تو رحمت اس تیزی کے ساتھ آئے گی، اس تیزی کے ساتھ آئے گی، رحمت کا بہاؤ اس تیزی کے ساتھ ہوگا کہ مجرم جرم کرنے والا ہے نا، اس کے جرم ختم ہو کے رہ جائیں گے، ختم ہو کے رہ جائیں گے۔ تو 3 حرف سے بنا ہے یہ، رے جیم بے۔ تو خیر، تو بندگان خدا یہ بہت بڑا مہینہ ہے۔ حضور غوث الثقلین فرماتے ہیں کہ رجب کے مہینے میں، رجب کا مہینہ بڑا مقدس مہینہ ہے، بڑا برکتوں والا مہینہ ہے۔ اس کے اندر کیا کرنا ہے؟ رجب میں بیج بونا ہے۔ بیج کو تمل میں کیا کہتے ہیں؟ ویدئی۔ اور شعبان میں اس بیج پر پانی ڈالنا ہے، اور رمضان میں فصل کاٹنا ہے۔ رجب میں کیا کرنا ہے؟ اور وہ بیج بونا تو کس میں بونا؟ یہ ایک بیج ہے آم کا بیج، جام کا بیج، سپوٹے کا بیج، وہ مٹی میں بوتے ہیں۔ یہ کائے کا بیج، اس کی زمین کیا ہے؟ اس کی زمین ہے قلب، زمین دل میں بیج ڈالنا۔ کائے کا بیج ربنا ظلمنا انفسنا ربنا فاغفر لنا وارحمنا، توبہ کا بیج دل کی زمین میں ڈالنا۔ جب ڈالے گا تو فصل نکلے گی۔ وہ کس مہینے میں؟ رمضان میں۔ رمضان میں پانا ہے، رجب میں بیج ڈالنا، پھر شعبان میں پانی دینا، رمضان میں پانے کا مہینہ ہے، وہ دن رات پانا۔ تو یہ بڑا مقدس مہینہ ہے۔ اس میں کیا ہے؟ ولی ہے، علی ہے، نبی ہے۔ تو بندگان خدا، اللہ والوں کی شان یہ بہت عظیم شان ہے۔ یہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ تو اس میں نیکی کا معنی، رجب میں ایک معنی ہے بے میں بر، تو نیکیوں کے کئی اقسام ہیں، نیکیوں کے کئی اقسام ہیں۔ یہ خواجہ خواجہ کہنا بھی نیکی ہے، علی علی کہنا بھی نیکی ہے، نبی نبی کہنا بھی نیکی ہے۔
آسان نیکی. خواجہ شیطان اسی سے روکتا ہے. خواجہ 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 بولنا کتنا آسان کام ہے. آسان کام ہے نا. شیطان بولتا بڑی آسانی سے خدا تک پہنچ جائے گا. بولے روکو یہ خواجہ خواجہ نہیں بولنا. یہ کیا ہے؟ علی علی علی. خدا تک پہنچنے کے بہت سے راستے ہیں. خدا تک پہنچنے کے بہت سے راستے ہیں. اس میں آسان راستہ کیا؟ اللہ والوں سے محبت کرنا. اللہ والوں کی محبت یہ خدا کا محبوب بنا دیتی ہے. کتنا آسان راستہ ہے. خواجہ سے محبت کرنا کتنا آسان کام ہے. خواجہ کی محبت خدا تک پہنچا دیتی ہے. علی کی محبت خدا تک پہنچاتی. نبی کی سمجھ میں آتا ہے سب سے آسان نیک کام کیا ہے؟ اللہ والوں سے پیار کرنا. اللہ والوں کا پیار بہت بڑا کام ہے وہ، مگر بڑا آسان ہے. بڑی نعمت ہے. اللہ تعالیٰ سب کو پاس کرنا چاہتا ہے. اللہ تعالیٰ سب کا خالق ہے. قابل کا بھی خالق ہے، نالائق کا بھی خالق ہے. صاحب استعداد جس کے پاس استعداد ہے، قابلیت ہے، علم ہے، عمل ہے، اس کا بھی خالق. کوئی گنوار ہے، بدو ہے، جنگلی ہے، اس کا بھی خالق. اور سب کو وہ اپنا کرنا چاہتا ہے. سب کو اپنی طرف بلانا چاہتا ہے. کسی کا سلوک کا طریقہ الگ، کسی کا الگ. خواجہ کا کیا ہے؟ محنت کرنا، ریاضت کرنا. سمجھ بور ہو رہے ہیں کیا؟ اب خواجہ والوں کا کیا کام ہے؟ خواجہ کے دامن کو پکڑ لینا. خواجہ کا کام اڑنا ہے. ہم اڑ نہیں سکتے. ہم کو کہ تم بھی آ جاؤ، تم آ نہیں سکتے. خواجہ کے قدموں کو پکڑ لو. خواجہ کا کام مجھ تک پہنچنا ہے، تمہارا کام خواجہ تک پہنچنا ہے. تو یہ بڑا آسان کام ہے. یاد رکھو اللہ والوں کی محبت اللہ تک پہنچنے کا آسان ذریعہ ہے. شیطان یہیں آ کے رکاوٹ ڈالتا ہے. یہ شیطان کا بڑا فریب ہے. یہ کیا؟ یہ شرک ہے. اللہ سے محبت کرو. یاد رکھو اللہ سے ڈائریکٹ محبت نہیں ہوتی. اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم. تو بندگان خدا، یہ خواجہ اجمیر کا مہینہ ہے. اور ایسی مبارک ذات ہے جس سے اولیاء پیار کرتے ہیں، جس سے میں کیا کہوں، ہر موجود محبت کرتا ہے. خواجہ خواجگاں معین الدین، فخر کون و مقام معین الدین. ایک ولی کا کلام ہے. خواجہ خواجگاں معین الدین، فخر کون و مقام معین الدین. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. مظہر جلوہ گاہ نور خدم، مظہر جلوہ گاہ نور خدم، آفتاب جہاں معین الدین، آفتاب جہاں معین الدین، سر حق را بیاں معین الدین. یہ فارسی کا کلام ہے. سر حق را بیاں معین الدین، بے نشان را نشان معین الدین. یہ معین الدین کیا ہے؟ بے نشان ذات کا نشان ہے. جو ذات دکھتی نہیں اسے دکھانے والی ذات ہے. جو ذات ملتی نہیں اسے ملانے والی ذات ہے. جس ذات کو ہم راضی نہیں کر سکتے خود سے، معین الدین مل گیا تو لمحوں میں وہ راضی ہو جاتا ہے. بے نشان را نشان معین الدین. آخر میں فرماتے ہیں آہا خرب حق را نیاز گر خواہی. شاہ نیاز بے نیاز بریلوی، یہ بہت بڑی شخصیت، اعلیٰ حضرت سے پہلے کے بزرگ ہیں. یہ شاہ نیاز بے نیاز، ٹھیک ہے نا مولانا؟ شاہ نیاز بے نیاز بریلوی. خرب حق را نیاز گر خواہی. اے نیاز، یہ خود ایک ولی اللہ، یہ خود اللہ کا مقرب بندہ. وہ فرماتے ہیں خرب حق را نیاز گر خواہی،
قرب حق را نیاز گر خواہی ساز ورد زبان معین و دین ساز. اگر تو اللہ کا قرب چاہتا ہے نیاز تو ہمیشہ معین الدین بولتا رہ جا. معین الدین میں یہ کمال ہے کہ تجھے اللہ کا قرب حاصل ہو جائے گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم صلی علی سیدنا محمد وعلی. تو بندگان خدا، اللہ والوں کی محبت یہ بہت بڑی چیز ہے. یہ مہینہ بڑا مبارک مہینہ ہے جس میں ان کا کرم ہو جائے تو خواجہ بھی مل جائیں گے، علی کی محبت بھی مل جاتی ہے. بس یہ مل گئے تو سب کچھ ہو گیا. تو مولا تعالیٰ فرماتے ہیں کہ یہ محفلیں جو منعقد ہوتی ہیں نا، یہ کس کی شان میں؟ اللہ والوں. آپ آ جائیے تھوڑی دیر میں بولنے کا موڈ میں ہمیں 5-10 منٹ. الا ان اولیاء اللہ. مولا فرماتے ہیں کہ آگاہ ہو جاؤ. اللہ کا معنی کیا؟ آگاہ کرتے ہیں مولا. کس سے آگاہ کرتے ہیں؟ ولی سے. ولی سے آگاہ کرنے والا اللہ. ولی سے آگاہ کرنے والا کون؟ اللہ. تو اللہ والوں کی باتیں بتانا کس کی سنت ہے؟ اللہ تبارک و تعالیٰ کی سنت. اولیاء اللہ کی شان بیان کرنا اللہ کی سنت ہے. مولا تعالیٰ فرماتے ہیں الا ان اولیاء اللہ. آگاہ ہو جاؤ کہ اللہ کے جو دوست ہیں، اللہ کے دوست. ولی کہتے ہیں دوست کو. 5-10 منٹ. ولی کسے کہتے ہیں؟ دوست کو. اولیاء ولی کی جمع ہے. اولیاء کیا ہے؟ ولی کی جمع. تو مولا فرماتے ہیں آگاہ ہو جاؤ، اللہ کے جو دوست ہیں وہ لا خوف علیہم ولا هم یحزنون. ان پر کوئی خوف ہے نہ وہ رنجیدہ ہوتے ہیں. ولی کی نشانی کیا؟ وہ کبھی ڈرتا نہیں اور رنجیدہ ہوتا نہیں. تو ولی کہتے ہیں دوست کو. ولی کے کئی معنی ہیں. ولی کا ایک معنی ہے مددگار. ولی کا ایک معنی ہے نگہبان. ولی کا ایک معنی ہے ہم نشین. ولی کا ایک معنی ہے وارث. کتنے معنی ہیں؟ یہ سب قائم میں ہیں لغوی معنی. اسے سب کو ماننا، اس معنی کو ماننا پڑے گا. نہیں مانے گا بولے تو اسے بولے کہ تو جاہل ہے، تو عالم ہی نہیں، تجھے زبان ہی نہیں آتی، لینگویج ہی نہیں آتی. ولی کا معنی کیا ہے؟ وہاں بھی سے پوچھو، وہ بولتا دوست. ولی کا معنی کیا؟ نگہبان. ولی کا معنی کیا؟ مددگار. ولی کا معنی کیا؟ مدد کرنے والا. صرف ولی کا یہ معنی ہے. ذرا ولی کا معنی یا اللہ کیا کہتا ہے؟ الا ان اولیاء اللہ. ولی کا معنی یہ ہے. ولی کسے بولتے؟ مددگار کو. ولی کسے بولتے؟ دوست کو. ولی کسے بولتے؟ نگہبان کو. ولی کسے بولتے؟ ہم نشین کو. ولی کسے بولتے؟ بگڑی بنانے والے کو. ولی کسے بولتے؟ غم خار کو. ولی کسے بولتے؟ دکھ درد کو دور کرنے والے کو. یہ ڈکشنری کی باتیں. صرف ولی کا معنی. ولی کی تعریف نہیں ہے، اولیاء اللہ کی تعریف. ولی میں یہ کمالات ہیں. محی الدین میرا دوست ہے، ولی ہے، تو وہ کیا کیا رہے گا؟ میری مدد کرے گا، میرا غم کھائے گا، میرے دکھ درد میں شریک ہوگا، میں پکاروں گا تو جواب دوں گا، میں بلاؤں گا تو آئے گا، میرے دکھ میں ساتھ دے گا، میری خوشی میں ساتھ دے گا. یہ معنی ہے، ماننا پڑے گا. نہیں سمجھ میں آیا؟ کسی سے بھی پوچھو آپ ولی کا معنی کیا، قاموس میں جا کے دیکھو. ولی کا معنی یہ ہے نا ستارہ بھی صاحب، ولی کا معنی. اللہ ولی کی تعریف نہیں کرتا ہے، اولیاء اللہ کی تعریف. اللہ کا ولی کتنا ہوگا؟ عام ولی میں اتنے کمالات کا ہونا ضروری ہے. عام ولی میں مدد کرنے کی صلاحیت ہو تو دوست بناتا. کوئی مدد نہیں کرا تو دوست نہیں بنا گا. 70% مدد نہیں کرتے، میں کبھی دوست نہیں بناؤں گا. کیا کرنے مجھے؟ میں ان سے لے کے کیا کرنا؟ وہ مدد کرتا ہے، اس سے دوستی کروں گا. وہ پیار کرتا ہے، وہ دوستی کروں گا. وہ میرے دکھ میں شریک ہوتا ہے، میں دوستی کروں گا. وہ مجھے دیتا ہے، میں دوستی کروں گا. نہیں سمجھ میں آیا؟ تو ولی عام آدمی بھی کسی کو دوست نہیں بناتا.
ایک دوست دوسرے دوست میں یہ خوبیاں ہوں تو دوستی کرے گا. اب جو اللہ سے لو لگا لے, اللہ کا ولی بن جائے, اس کی مدد کرنے کا عالم کیا ہوگا, اس کی مدد کرنے کا عالم کیا ہوگا, اس کا غمخواری کا عالم کیا ہوگا, اس کی شان کا عالم کیا ہوگا. مولا فرماتے الا ان اولیاء اللہ, الا ان اولیاء بھی نہیں بولے, الا ان اولیاء نہیں, الا ان اولیاء ہی نہیں. بولنا تو یہ نا, بولنے والا بولا تو یہی کہا میرے جو دوست ہوتے ہیں, دیکھو یہ میرے دوست ہیں. میں یہ نہیں کہوں گا کہ ذبیح اللہ کے دوست نہیں بولوں گا, یہ میرے دوست ہیں نا, ان سے مقابلہ کر کے دیکھو, ان سے پوچھ کے دیکھو. میں یہ نہیں کہوں گا ذبیح اللہ کے دوستوں سے پوچھو. اللہ ان اولیائی نہیں, ان اولیاء بھی نہیں کہتا, ان اولیائی بھی نہیں کہتا, ان اولیاء اللہ کہتا ہے. اولیاء الرحمن بھی نہیں کہا, اولیاء الرحیم بھی نہیں کہا, اولیاء الملک بھی نہیں کہا, اولیاء القدوس بھی نہیں کہا, اولیاء السلام ہی نہیں کہا, اولیاء المومن ہی نہیں کہا, اولیاء اللہ کہا. اولیاء کی پوری تعریف اولیاء اللہ میں آ گئی. اللہ اللہ کا ولی کہہ کے تمام تعریفوں کو اللہ ثابت کر دیا. میرا خواجہ بگڑی بنا سکتا ہے, میرا خواجہ بصارت دے سکتا ہے, میرا خواجہ کلام دے سکتا ہے, میرا خواجہ صحت دے سکتا ہے, میرا خواجہ پیار دے سکتا ہے, میرا خواجہ بچہ دے سکتا ہے, میرا خواجہ بیماری کو دور کر سکتا ہے, میرا خواجہ ایک جگہ سے کئی جگہ آ سکتا ہے, میرا خواجہ اجمیر سے طرفت العین میں کرشنا پیٹ آ سکتا ہے. کیوں؟ کیونکہ وہ رحمان کا دوست ہے, وہ رحیم کا دوست ہے, وہ ملک کا دوست ہے, وہ سلام کا دوست ہے, وہ قادر کا دوست ہے, مقتدر کا دوست ہے, قیوم کا دوست ہے, حی کا دوست ہے, محی کا دوست ہے, وہ محی کا دوست ہے. اللہ میں محی ہے, اللہ میں رحمان ہے, اللہ میں رحیم ہے, اللہ میں قادر ہے, اللہ میں ممیت ہے. میرے خواجہ کو چھیڑو گے تو مر جاؤ گے کیونکہ وہ ممیت کا دوست ہے. میرے خواجہ سے پیار کرو جی جاؤ گے, وہ محی کا دوست ہے. تو اللہ الا ان اولیاء اللہ کہہ کے اللہ ساری تعریف میرے خواجہ کی اولیاء اللہ میں ثابت کر دیا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. تو خواجہ نے اللہ سے دوستی کی تو اللہ نے پورے کمالات خواجہ کو دے دیے. وہ اس میں شرک نہیں ہوتا, اس کے ذاتی کمالات, اس کے اضافی کمالات. ارے اللہ بولتے ہی دینے والے کو با, اللہ کسے بولتے؟ بصارت دینے والے کو, سماعت دینے والے کو, کلام دینے والے کو, قدرت دینے والے کو, اتنا اللہ بولتے ہیں. اللہ قدرت دیتا ہے یا نہیں دیتا؟ تم کو سب قدرت ملی ہے نا با, وہ سب قدرت نہیں بولیں گے, قوت بولیں گے, کچھ بھی بولو. کرنے کی صلاحیت دینے والا نہیں, سب کو دے گا, خواجہ اعظم کو نہیں دے گا, اپنے ولی کو نہیں دے گا. اللہ بولتے ہی اللہ بولتے ہی کمال دینے والے کو, خود زندہ دوسرے کو زندہ کرنے والا, خود بینا دوسرے کو بینا کرنے والا, خود شنوا دوسرے کو شنوا کرنے والا, خود کلیم دوسرے کو کلیم بنانے والا, خود موجود دوسرے کو موجود کرنے والا, خود پاورفل دوسرے کو پاورفل کرنے والا. اللہم صلی علی اللہم. تو بندگان خدا الا ان اولیاء, بولوں اور کچھ اب مزہ آتا ہے. الا ان اولیاء اللہ لا خوف علیہم, وہ ڈرتش نہیں. ولی کی ایک نشانی کیا؟ بایاں دا لے. پھر ولا ہم یحزنون, ڈرتا بھی نہیں اور رنجیدہ بھی نہیں ہوتا. ولی ڈرتا نہیں. ہاں, ڈر دو قسم کا ہے. حزن میں ایک ڈر ہے, خوف میں ایک ڈر ہے. خوف تو خوف ہے, حزن میں بھی ایک خوف ہے. ایک خوف کا نام خوف, ایک خوف کا نام حزن. ذرا ایک خوف کا نام حزن. ان لوگوں کے سامنے کیا جو آتا بولتا ہوں, تپو اندہ من چڑنگا, کیا بولنا؟ معاف کرو, کیا بولنا؟ چل پا من چڑنگا. خوف تو خوف ہے, حزن میں بھی ایک خوف ہے. پھر خوف
اب یہ لوگ آئے تو کچھ تو بھی باتیں کرنا، نہیں تو بیدا کھجا لے کے بیٹھ جائیں گے. اتنا تو بولنا ان لوگوں کو. ایک زیرہ منہ میں آتا ہے ان کو، یہ لوگ پہاڑاں، اور وہ بھی نہیں بولا تو اب اس سے میں چوٹیا لگ جائیں گے. اس وقت ایک زیرہ ڈالنا. تو کیا بول رہا تھا میں؟ ایک معنی لا خوف علیہم ولا ہم یحزنون. ایک خوف مستقبل کا ہوتا، حزن ماضی کا ہوتا. ہاں 2 لاکھ بھائی 2 لاکھ 2 ലക്ഷം പോയിട്ട് 75,000 വർഗിറോൺ വീട് ചോദിച്ചേ കളിക്കല്ലേ വാങ്ങില്ലേ. पैसा आया ले को कहते सही सब ले लिया, कुछ कम का नहीं, सही सब जहाँ जाता वहाँ जाता, ले लिया सही सब, चलेगा ना. ये क्या है? माजी का हुज़्न, खौफ. अल्लाह क्या हो जाता है कि ना, क्या हो जाता है कि ना. मौला बोले वलीउल्लाह कौन? उसे ना माजी की फिक्र ना मुस्तकबिल की फिक्र. माजी को भी सोचता नहीं, मुस्तकबिल को भी सोचता नहीं. काहे को सोचेगा, काहे को सोचेगा. यार की मर्जी के ताबे यार का दम भर के देखे. वलीउल्लाह कौन? यार की मर्जी में मजा लेने वाला, यार की मर्जी पर राजी रहना, यार की मर्जी पर सब्र करना. ये अवामुन्नास का काम. वली का क्या? मजा लेना. वली मजा लेता. यार की मर्जी के ताबे यार का दम भरना बोले तो मजा लेना. वाह मौला बोलना, सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह बोलना. अवाम का काम जरर पर इन्ना लिल्लाह पढ़ता, हुसूल नेमत पर अल्हम्दुलिल्लाह. वली अल्हम्दुलिल्लाह ही में रहता. वली का क़ल्ब अल्हम्दुलिल्लाह, ज़बान से इन्ना लिल्लाह बोलता, दिल अल्हम्दुलिल्लाह ही में रहता. यार की मर्जी के ताबे यार का दम भर के देख. ये वलीउल्लाह. सब तमाशे करके देखा, ये भी तमाशा करके देख. सब तमाशे कर लिया, यार की मर्जी में मजा लेने का काम करके देख. ये तमाशा देख. यार अपना है तो फिर अपनी है सारी कायनात. यार अपना, यार सुनना, यार चुनना. यार एक है टेमल का यार, वो सवाल इस्तिफाम यार, वो यार महबूब. यार अपना है तो फिर अपनी है सारी कायनात. वलीउल्लाह का माना क्या? वलीउल्लाह का हाल क्या? वली किसे बोलते? यार अपना है तो फिर अपनी है सारी कायनात. सबको अपना करने वाले, सबको अपना करने वाले, उसको अपना करके देख. सब वली कौन? सबसे कट के उससे जुड़ने वाला. अल्लाह का वली कौन? जो सबसे कट जाता है और उससे जुड़ जाता है. कट जाना बोले तो दीवार उठा लेता नहीं. वली अलग होता है, उसका कटना भी अलग है, उसका जुड़ना भी अलग है. वो जाके अल्लाह से ऐसा लग जाता नहीं, तुमसे ऐसा कट जाता नहीं. वली सब में रहते हुए उनमें रहता है. उसका वली भी सब में रहते हुए अलग रहता है. वली का एक वली है, एक वली सबसे बड़ा, पहला वली, सब में बड़ा वली, अकबर वली, अल्लाह वलीउल्लज़ीना आमनू. वो भी क्या करता है? सब में रह के अलग रहता. उसका काम क्या? अल्लाह का काम क्या? सब में रहना. फिर क्या? सबसे अलग रहना. सबसे अलग. अल्लाह में है नहीं है, ऐसा आ गया क्या? नहीं. वो अपनी शान के मुआफिक रहता है, फिर अलग का अलग. अलाना कमा काना, अलाना कमा काना. पहले जैसा था अब भी वैसा है. तो अल्लाह क्या है? सबके साथ रह के अलग. वली भी जो है ना, उसकी अखलाक को अपना लेता है, उसकी अखलाक को अपनाए बगैर वली बनता नहीं. ख्वाजा जब तक
رنگ الوہیت کو اپنے اوپر چڑھاتا نہیں، خواجہ بنتا نہیں۔ ولی کسے بولتے ہیں؟ صبغۃ اللہ، ومن احسن من اللہ صبغہ، اللہ کا رنگ چڑھا لیتا۔ تو اللہ کا رنگ کیا ہے؟ سب میں رہ کے الگ رہنا۔ ولی بھی کیا؟ اللہ سب میں رہ کے الگ رہتا۔ ہاں، جلوت میں رہ کے خلوت میں رہنا، انجمن میں رہ کر خلوت میں رہنا، اور خلوت میں رہ کے جلوت میں رہنا۔ بور ہوتے ہیں کیا؟ ان کو پڑھیں گے۔ خلوت میں رہ کر جلوت میں، سب میں رہ کر الگ رہنا، الگ رہ کر سب میں رہنا، یہ کرنے والا ولی۔ تو یار اپنا ہے تو پھر اب اس کے بعد مہینہ رضا، اس کے بعد 5-10 منٹ منتھلی، اب پہلے جمعہ کو ہوا، اس کے بعد 2 ہفتے میں، اب 3 ہفتے میں آپ شادیاں کرتے ہیں، دو مہینے میں ایک بار کرتے ہیں۔ ہاں، یار اپنا، شادی کرنا نا، یار اپنا ہے تو پھر اپنی ہے ساری کائنات، یار اپنا ہے، یار اپنا ہے تو پھر اپنی ہے ساری کائنات، سب کو اپنا کرنے والے۔ غیر ولی کیا سب کو پکڑتا؟ ستار حافظ صاحب سلام علیکم، محی الدین حافظ صاحب سلام علیکم، شاہ الحمید سلام علیکم، سلام علیکم، سلام علیکم، سلام علیکم، اس میں رہتا۔ ولی سلام علیکم، سلام میں فرق ہے، ایک ہے سلام علیکم، ایک سلام علیکم، ختم کر دیتا ہوں انہیں۔ یار اپنا ہے تو پھر اپنی ہے ساری کائنات، سب کو اپنا کرنے والے، اس کو اپنا کر کے دیکھ، سب کو اپنا کرنے والے، اس کو اپنا کرنے والا ولی، سب کو ترک کرنے والا ولی۔ تو اللہ سب میں رہتا ہے اور سب سے الگ۔ خلق بتو مشغول تو غائب زمیانہ، ساری مخلوق مولا میں مشغول ہے، رہ مولا پھر اس کے اندر سے غائب ہے۔ خلق بتو مشغول تو غائب زمیانہ۔ اسی طرح ولی جب ولایت یافتہ ہو جاتا ہے، ولایت مل جاتی ہے، تو سب میں رہتے ہوئے خود سے غافل ہو جاتا ہے، سب سے الگ ہو جاتا ہے وہ۔ الا ان اولیاء اللہ، آگاہ ہو جاؤ، اللہ کے جو دوست ہیں، اللہ کے جو دوست ہیں، ان پر کسی قسم کا خوف غم نہیں۔ کیوں کہ خوف کب آتا ہے؟ مستقبل کا، غم ماضی کا۔ تو ماضی میں جو بھی ہوا اس کے دوست سے ہوا، اور مستقبل میں جو ہوگا وہ اس کے دوست سے ہوگا۔ جو بھی ہوا، جو ہوا، میرا پیارا کیا، مجھے کیا، انہیں مزہ لیتا اس میں۔ ولی مزہ لیتا، ہر کام میں مزہ لینے والا ولی اللہ، ہر کام سے راضی ہونے والا ولی اللہ، اللہ کے ہر فعل پر رقص کرنے والا ولی اللہ، رقص کرتا ہے ولی اللہ۔ اللہ کا شکر ہے، یہاں سے بولتا ہے ولی، یہاں سے بولتا۔ ولی کو ایک غم رہتا ہے، ایک خوف رہتا ہے۔ بول لوں کیا؟ مولا فرماتے ہیں لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اولیاء اللہ جو ہیں وہ کبھی ڈرتے نہیں، پھر اولیاء اللہ ہی ڈرتے، کوئی دوسرا ان کے برابر ڈرتا نہیں۔ لا خوف کب ہوتے؟ جب خوف کی انتہا ہو جاتی ہے تو وہ لا خوف بن جاتے ہیں۔ نہیں سمجھ میں آیا بات؟ خوف، ایک خوف کی انتہا ایک خوف کو ختم کر دیتی ہے، ایک حزن کی انتہا ایک حزن کا خاتمہ کر دیتی ہے۔ پہلے بولتے ہیں کیا؟ پہلے نہیں بول رہا، ختم کر ڈالوں۔ ایک خوف کی انتہا ایک خوف کی زیادتی ایک خوف کو ختم کر دیتی، ایک حزن کی زیادتی ایک حزن کو ختم کر دیتی۔ ولی کو خوف رہتا ہے، جتنا خوف اور حزن ولی کو رہتا ہے، غیر ولی کو اس کی ہوا بھی نہیں لگتی۔ ایسی ذات کو اللہ بولتا ہے لا خوف علیہم ولا هم یحزنون۔ ولی کو ایک ہی خوف، اس کا خوف۔ جب اس کا خوف اس کے قلب میں بھر جاتا ہے تو مخلوق کا خوف نکل جاتا ہے۔ مولا کہتے لا خوف علیہم ولا هم یحزنون، اور ولی کو ایک ہی حزن ہوتا ہے،
ایک ہی رنج، ہر لمحہ وہ وصل کو چاہتا ہے، ہر لمحہ وصل کو چاہتا ہے۔ ان کی مشیت ہر لمحہ وصل کو نہیں چاہتی۔ اگر ہر لمحہ سالک، اللہم خیر، تو بندگان کا عرض یہ کر رہا تھا لا خوف علیہم ولا ہم یحزنون، خوف بیزار ہوتے ہیں کیا؟ اسے پکڑ لو آپ سب۔ تو کیا کہہ رہا تھا میں؟ خوف اور غم، خوف میں بھی، خوف تو خوف ہے، غم میں بھی ایک خوف ہے۔ ایک خوف اپنے حد تک ہوتا ہے، اپنے تعلق سے جو فکر لاحق ہوتی ہے اسے خوف کہتے ہیں، دوسرے کے تعلق سے جو فکر لاحق ہوتی ہے اسے حزن کہتے ہیں۔ ایک فکر اپنی طرف ہوتی ہے، اپنے لیے ہوتی ہے، اسے خوف کہتے ہیں، دوسرے کے تعلق سے جو ہوتی ہے اسے حزن۔ ہاں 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 ہاں، اللہم صل۔ قرآن شریف میں قرآن اس کی تائید کرتا ہے کہ حضرت موسیٰ جب فرعونیوں کا مقابلہ کرتے ہیں تو اس پر آپ پر بشری تقاضے کے تحت ایک خوف لاحق ہوتا ہے، تو مولا کہتے ہیں لا تخف انک انت العالی، ایسا ہے نا، یا موسیٰ لا تخف، اے موسیٰ مت ڈرو، آپ خوف مت کیجئے، آپ ہی کامیاب ہوں گے، آپ ہی اعلیٰ ہوں گے۔ حضرت موسیٰ کو اپنا خوف ہوا تو اسے مولا کہتا ہے لا تخف، ایک مقام آتا ہے، ایک مقام آیا، وہاں ایک عاشق و معشوق کے واقعے کو مولا سناتے ہیں، ایک عاشق ایک معشوق، ایک پیار کرنے والا ایک پیارا ایک غار میں ہے، سمجھ گئے ہوں گے آپ، ایک غار میں ہے، وہاں بھی ایک تعین کو خوف طاری ہوتا ہے۔ بولے یا رسول اللہ، کافر اگر نیچے دیکھیں گے تو ہم گڑ جائیں گے۔ تو سرکار کے زبان سے مولا کیا کہتے ہیں؟ لا تحزن ان اللہ معنا، اے صدیق حزن مت کیجئے، اللہ ہمارے ساتھ ہے۔ تو دوسرے کے تعلق سے جو خوف ہوتا ہے اسے حزن کہتے ہیں۔ ختم کر لیتا ہوں، خود کی ذات کے تعلق سے جو کہتے ہیں اسے خوف کہتے ہیں۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اللہ کا ولی کون؟ جسے نہ خود کا خوف، نہ اپنے کا، نہ دوسرے کا خوف، نہ خود کا خوف، وہ تو میرا ولی ہے، اللہ میرا ولی ہے، ولی کے ساتھ کیا سلوک کرے گا؟ لا خوف علیہم ولا هم یحزنون۔ محی الدین عامر کلیمی کا دوست ہے، ستار حافظ عامر کلیمی کا دوست ہے، یہ ہم سب عامر کلیمی کے چاہنے والے ہیں۔ ولا هم یحزنون، نہیں سمجھے؟ اللہ تعالیٰ ولی بے خوف ہوتا ہے، اللہ اسے اچھا ہی کرے گا کیونکہ وہ ولی ہے۔ اور پھر دوسرے کے خوف کو حزن کہتے ہیں، دوسرے کی فکر کو حزن کہتے ہیں۔ اللہ کا ولی خود کے تعلق سے بھی بے فکر، اپنے مرید کے تعلق سے بھی بے فکر ہوتا ہے، اپنے مرید سے بھی بے خوف ہو جاتا ہے، کیونکہ وہ مجھے کبھی رنجیدہ نہیں کرے گا۔ غوث اعظم کے مرید کو جہنم میں ڈال کر اللہ رنجیدہ نہیں کرے گا، خواجہ کو رنجیدہ نہیں کرے گا، قطب الدین بختیار کاکی کو کبھی رنجیدہ نہیں کرے گا، نظام الدین اولیاء کو کبھی رنجیدہ نہیں کرے گا، پیر نوری شاہ کو کبھی رنجیدہ نہیں کرے گا، پیر فیضی شاہ کو کبھی رنجیدہ نہیں کرے گا۔ ستار کو عذاب دے گا تو پیر فیضی شاہ خوش ہوگا یا رنجیدہ ہوگا؟ رنجیدہ ہوگا۔ میرا مولا کہتے ہیں کہ دوسرے کا جو خوف ہوتا ہے اسے حزن کہتے ہیں۔ وَلَا هُمْ يَحْزَنُونَ، اللہ کا ولی نہ کبھی ڈرتا ہے نہ کبھی رنجیدہ ہوتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ تو بندگان خدا اپنی قسمت پر ناز کرو، فخر کرو، خواجہ خواجہ بولتے رہو، غوث غوث بولتے رہو۔
ہاں ہاں یہ بولا تو پریشان ہو جاتے ہیں. اب بولتا گیا تو میرے شرک کا فتویٰ لگا دیں گے. اب تم سمجھ جاؤ کہاں تک بولنا بولو. ہاں غوث کو یا غوث، غوث کو یا غوث، کہتے کہتے ہو جاتے ہیں غوث. ہاں غوث بننے کا عمل، غوث بننے کا عمل. اب تک عمل دیا نا، اب غوث بننے کا عمل دیتا ہوں. یا غوث یا غوث یا غوث یا غوث یا غوث بول. یہ یا غوث، اس میں غوث اعظم کی یہ تاثیر ہے کہ بولنے والا بھی غوث بن جائے گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. اللہ کے مقرب ہونے کا وظیفہ، اللہ کے قریب ہونا، تو کیا کرنا؟ غوث کو یا غوث کہتے کہتے ہو جاتے ہیں غوث. خواجگی مل جاتی ہے، خواجگی مل جاتی ہے. خواجہ کا تو دم بھر کے دیکھ. خواجہ خواجہ بول، تو بھی ابھی خواجہ بنا دے گا. خواجہ قطب الدین کون؟ قطب الدین. قطب الدین کو خواجہ بنایا نہیں خواجہ. فرید الدین کو خواجہ بنایا نہیں بنایا. نظام الدین کو خواجہ بنایا نہیں خواجہ. ارے بندہ نواز کو خواجہ بنایا نہیں خواجہ. خواجہ بناتا ہے خواجہ. ہاں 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 ہاں. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہ ارے خواجہ تو خواجہ. ایک واقعہ یاد آ گیا، بڑا مزے کا ہے، اگر اجازت دیتے ہیں تو بولتا ہوں. بڑا مزے کا، مجھے بہت پسند آیا. خواجہ سلیمان تونسوی ایک بزرگ گزرے ہیں، صدر اب سب جانتے رہیں گے. یہ بہت بڑے بزرگ ابھی قریب کے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک. اللہم صلی علی سیدنا، میرے خیال سے 150-200 سال ہوں گے. ہاں جزاک. خواجہ سلیمان تونسوی ایک بزرگ گزرے ہیں. ہاں ہاں دیکھ لے ایک نظر، ابھی پڑھا نا، دیکھ لے ایک نظر خواجہ عثمان کی قسم. ذبیح اللہ چلے گا. دیکھ لے ایک نظر، عاشق خواجہ خواجہ سے کہتا ہے دیکھ لے ایک نظر خواجہ عثمان کی قسم. ہم نے برسوں تیری چوکھٹ پہ گزارے خواجہ. خواجہ ہم برسوں تیری چوکھٹ پہ گزارے، ایک نظر دیکھ لے. تو یہ جو اللہ والے ہوتے ہیں نا، یہ اپنے پیروں کے بڑے عاشق ہوتے. یاد رکھو، پیر کا بڑا عاشق ہوتا. جتنے مشائخ بنے وہ پہلے اپنے پیر کے عاشق ہوئے. وہاں آ کے عقل کو چھوڑ دیتے، عقل ختم. نہیں وہ بھی کیا، یہ کیسا وہ کیسا، انہیں وہ کامل بنتا نہیں. فیض رساں ایک بنتا، پورے تمل ناڈو میں ایک بنا. وہ فنا فی الشیخ ہوا تو فیضی بن گیا. ہوا نا ادھر کا ایک بنتا. کلیمی ایک بنتا. دادا پیر کا لاکھوں کا سلسلہ، اس میں کلیمی ایک بنا، فیضی ایک بنا. تو پیر لوگ جو ہوتے نا، وہ اپنے پیروں کے عاشق ہوتے. ان کو اپنے پیر کا واسطہ دے کر سب کچھ کر لے سکتے. تو یہ خواجہ سلیمان تونسوی بول کے چلی جاتا ہوں. خواجہ سلیمان تونسوی ایک بہت بڑے بزرگ گزرے ہیں. تو ان کا دور تھا تو ایک ان کا عاشق تھا. وہ ہمیشہ خواجہ کے دربار میں جاتا، خانقاہ کو جاتا، پھر اپنے گھر کو آتا. روزانہ جاتا آتا. بیچ میں جنگل پڑتا تھا. جنگل تھا، ادھر اس کا گھر تھا. گھر سے جنگل کو عبور کر کے خواجہ صاحب کے پاس جاتا. تو یہ جانا آنا ایک چرواہا اسے نوٹ کرنے لگا. ایک چرواہا بکریاں چرانے والا دیکھتا کہ یہ آدمی روز ادھر جاتا، پھر شام کو ادھر آتا. جاتے وقت بڑا اس کا چہرہ حشاش بشاش رہتا، مسکراتا ہوا جاتا، خوشی خوشی جاتا. آتے وقت اداس آتا. یہ کیا ہے اس کا آنا جانا سمجھ میں نہیں آتا. خالی ہاتھ جاتا، خالی ہاتھ آتا، مگر بلا ناغہ جاتا روز. اور جاتے وقت اس کے چہرے کی
کی کیفیت الگ رہتی، آتے وقت پہ لگتی. ایک دن پکڑ لیا، میں جلدی جلدی بولتا ہوں. بولا وہ کون چرواہا پوچھتا، بولتا جناب آپ ادھر اور ادھر، کبھی ادھر جاتے ہیں کبھی ادھر جاتے ہیں، ادھر کیا ہے ادھر کیا ہے؟ تو اس نے کہا ادھر غریب کی کٹیا ہے، ادھر غریب خانہ ہے اور ادھر پیر خانہ ہے. ادھر غریب میرا گھر ہے، ادھر میرے پیر کا گھر ہے. ادھر میں رہتا ہوں، ادھر میرے پیر کی خانقاہ ہے، میں روزانہ جاتا آتا رہتا ہوں. تو اس نے کہا کہ خانقاہ کیا ہوتی ہے؟ اس نے کہا جہاں پیر رہتا ہے. پیر کسے بولتے؟ تو اس نے کہا کہ اللہ سے ملانے والے کو بولتے. اب وہ چرواہا خوش ہو گیا، بولا اللہ سے ملانے والے ہیں؟ بولا ہاں ہیں، انہی سے تو مل کے آتا ہوں میں روز. تو اس نے کہا مجھے بھی ملا دینا. اس نے کہا مجھے بھی ملا دیجئے. وہ مرید سے کہتا ہے. تو اس نے کہا اللہ والا جو ہوتا ہے اسے جا کے کوئی سفارش کرنے کی ضرورت نہیں، تو چلے جا اور میرا سلام سنا. تو جا کر میرے پیر سے بول سرکار حضور آپ کے مرید نے سلام کہا اور کہا کہ مجھے مرید بنا لیں، اتنا بولو بنا لیں گے. تو ابھی سیدھا گیا، جلدی جلدی بول دیتا ہوں. کہاں گیا؟ خواجہ پیر خواجہ سلیمان تونسوی کے پاس. دیکھتا کیا ہے، ہزاروں کا مجمع ہے. مسند پر ایک بزرگ تشریف فرما ہے، چہرے سے نور برس رہا ہے. مروب ہو گیا اور اتنا منہمک ہوا کہ وہاں کے اصول ضوابط بھول گیا. وہاں کا قانون تھا، کہیں ہر جگہ کا قانون ہوتا ہے جوتیاں نکال کے آنا. اب سرکار کی دید میں ایسا مہو ہوا کہ جوتوں سمیت چلنے لگا. قریب ہو رہا ہے قریب ہو رہا ہے. تو اب مریدین سب آگ بگولا ہو گئے. یہ کیا گستاخ ہے، نہ سلام کیا نہ محفل کی عادت کو محفوظ رکھا. ایسی سی قریب جا رہا ہے تو سب مار نہیں ہوتے کرتا نہیں. خیر ڈر عظمت پاؤ سے آنے اللہ بدل بولا اسے سینے سے لگاتے گئے. بھائی کیا ہے یہ، کیا آنے کا انداز ہے، یہ عجیب انداز. سرکار کیسا آنا بھول گیا، مطلب بتا مقصد کیا آنے کا. اس نے کہا یہ ڈر گیا، مرید سب کھڑے مارنے کے لیے، اور یہ مریدوں کا سلوک اور یہ سرکار سینے سے لگا لی. خوف اور یہ پیار دونوں کے بیچ میں اس کی کیفیت بدل گئی. بولا سرکار آپ کے پیر سے مل کے آیا. کیا کہتا ہے؟ آپ کے پیر سے مل کے آیا، آپ کے پیر نے آپ کو سلام کہا. کہ پیر نے آپ کو سلام کہا. اور پھر کیا کہا میرے پیر نے؟ اس نے کہا کہ مجھے پیر بنا دیں. آپ کے پیر نے آپ کو سلام کہا. سرکار نے کہا پھر ایک بار بول. ہاں پھر ایک بار بول. تو اس نے کہا سرکار آپ کے پیر نے آپ کو سلام کہا اور آپ کے پیر نے کہا کہ مجھے پیر بنا دیں. پھر آپ خاموش ہو. پھر بولے پھر سے سنا. سمجھ گئے آپ؟ یہ بدو ہے. آپ کے پیر نے آپ کو سلام کہا، آپ کے پیر نے کہا کہ مجھے آپ اپنا پیر بنا دیں. پھر آپ نے کہا پھر ایک بار یہ بول. ہاں آپ کو مزہ آ رہا تھا. اس نے کہا سرکار آپ کے پیر سے مل کے آیا، آپ کے پیر نے آپ کو سلام کہا اور کہا کہ مجھے پیر بنا دیں. کہنا ہی تھا میرے پیر نے کہا. یہ جاہل تھا. تو اپنے فرزند سے کہتے ہیں بیٹا وہ خرقہ لا جو مجھے میرے پیر سے ملا. وہ خرقہ لا جو مجھے میرے پیر سے ملا. میرے پیر کا واسطہ آ گیا. اس نے کہا کہ میں جانتا ہوں کہ میرے پیر نے نہیں کہا، مگر اس کی زبان سے نکلتا ہے میرے پیر نے کہا. اب میں کیسا مرید، یہ ان جملوں کے بعد بھی اگر میں اسے پیر نہ بناؤں. تو لوگوں نے کہا سرکار یہ تو جاہل ہے. سرکار نے کہا اسے علم بعد دیں گے، پہلے اسے پیر بنائیں گے. اسے عالم بعد بنائیں گے، پہلے اسے پیر بنا دیں گے. اسے عارف بعد بنائیں گے، پہلے اسے پیر بنا دیں گے. اسے صوفی بعد بنائیں گے، پہلے اسے پیر بنائیں گے، کیونکہ میرے پیر کا واسطہ آ گیا. تو بندگان خدا، کامل شیخ جب اپنے پیر کا واسطہ غلط سنا بھی تو دے دیتا ہے. ہم تو کہتے ہیں دیکھ لے ایک نظر خواجہ عثمان کی قسم،
हमने बरसों तेरी चौखट पे गुजारे ख्वाजा, हमने बरसों। तो ख्वाजा उस्मान हारूनी का वास्ता दो और अपनी बिगड़ियां बनाते रहो, इंशाअल्लाहुल मुस्तान मेरे ख्वाजा का सदका मिलता रहेगा, हमारी बिगड़ियां बनती रहेंगी, हमारा इस आलम में भी बेड़ा पार, उस आलम में भी बेड़ा पार, क्योंकि हम चिश्ती हैं, हम खादरी हैं। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल। அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். அன்பர்களே, ஆரம்பமாக சொன்னார்கள், மிகப்பெரிய நியாமத் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. நாம் நினைக்கிறோம் உடல் ஆரோக்கியம், சொத்து செல்வங்கள், இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய நியாமத்தாக நினைக்கக்கூடிய நாம் எல்லா நியாமத்துகளிலும் மிகப்பெரிய நியாமத்தாகிய எந்த நியாமத்திற்கு ஈடு இணை இல்லையோ அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டான். அந்த வகையிலே நாம் பெருமானாரை அடைந்து அவர்களை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்று சொன்னால் உண்மையிலேயே மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்ததாக இந்த மாதம் ரஜபுடைய மாதம். ரஜபுல் முரஜப் என்று சொன்னாலுமே மிகப்பெரிய கண்ணியம் செய்யப்பட்ட மாதம் என்று சொன்னார்கள். கண்ணியம் செய்யப்பட்ட மாதம் ரஜப். அன்பர்களே, இந்த மாதம் இது தானாக மகத்துவமுடையதாக இது ஆகவில்லை, இதற்கு அல்லாஹ் மகத்துவத்தை அளித்திருக்கின்றான். சொன்னார்கள், மகத்துவம் என்பது, தாசீம் என்பது, அஸ்மத் என்பது, கண்ணியம் என்பது உண்மையிலேயே பார்க்க போவோமேயானால் அல்லாஹ்விற்கு மட்டுமே அது சொந்தம். அல்லாஹ் தான் மற்ற அனைத்து வஸ்துக்களுக்கும் கண்ணியத்தை அல்லாஹ் அளிக்கின்றான் என்கின்ற வகையிலே இது ரஜபுடைய மாதம். இந்த மாதத்திற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்ணியத்தை அளித்திருக்கின்றான். இதுக்கு ஏன் கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படின்ட்டு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசியிருக்கிறார்கள். வலிமார்கள் அல்லாஹ்விடத்திலே சதாவும் பேசக்கூடியவர்கள், இறைநேசர்கள் அல்லாஹ்விடத்திலே சதாவும் பேசக்கூடியவர்கள். நம்மள மாதிரி எதிரில் இருக்கிற ஆட்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறவங்க அல்ல அவங்க. அவர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பவர்கள், அல்லாஹ்வும் அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். சொன்னாங்க, 3 வஸ்துவை அல்லாஹ் இதிலே ஆக்கி இருக்கின்றார் என்று சொன்னார்கள். ரஜபு மாசத்தை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான், கண்ணியப்படுத்தி இருக்கிறான். எப்படின்னு சொன்னா அல்லாஹ் இதில் 3 வஸ்துக்களை ஆக்கி இருக்கின்றான். இந்த மாதம் ஒரு இறை நேசரை கொண்டாடக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதம் ஹஜ்ரத் அலி நாயகம் அவர்களை கொண்டாடக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடையை நினைவு கூறக்கூடிய மாதமாக இது இருக்கின்றது. அன்பர்களே, இந்த மாதம் பிறந்த உடனே ரஜபுடைய பெயரை பார்க்கப்பட்டவுடன் எல்லா வீடுகளிலும், எல்லா இடங்களிலும், எல்லா கான்காக்களிலும் என்ன சொல்றாங்க? ஹாஜா நாயகத்துடைய புகழ் பாடப்படுகின்றது. அன்பர்களே, அவர்களை நினைவு கூறுகின்றார்கள். மாதத்தினுடைய ஆரம்பம் ஹாஜா நாயகத்தினுடைய அவர்களை கொண்டாடக்கூடியது துவக்கமாக அமைகின்றது. நடுவிலே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிறப்பு இந்த மாதத்திலே வந்ததனால் அதை கொண்டாடுகின்றோம். இறுதியிலே வர 27ல எதை கொண்டாடுறோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜை நாம் கொண்டாடுகின்றோம். அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்ததை நாம் கொண்டாடுகின்றோம். சொன்னாங்க, அழகான வார்த்தைகளால் சொன்னார்கள். ஒருவர் சென்றார்கள், ஒருவர் வந்தார்கள், ஒருவர் சென்று வந்தார்கள். ஹாஜா நாயகம் இங்கிருந்து போனாங்க, விஷால் என்று சொல்லுகின்றோம். அவர்கள் உலகை பிரிந்தார்கள் என்று சொல்லுகின்றோம், நம்மை பிரிந்தார்கள் என்று சொல்லுகின்றோம், விஷால் என்று சொல்கின்றோம். அவர்கள் இங்கிருந்து சென்றார்கள் என்கிறோம். ஹஜ்ரத் அலி நாயகம் அவர்கள் அங்கிருந்து வந்தார்கள் என்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி அர்ஷிற்கு சென்று மீண்டும் வந்தார்கள்.
ஆக 3 நிகழ்வுகளும் இந்த மாதத்திலே நடைபெற்றிருப்பதின் காரணமாக இந்த மாதத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சங்கைப்படுத்தி இருக்கின்றான். இந்த மாதத்தை அல்லாஹ் கொண்டாடும்படியாக ஆக்கி இருக்கின்றான். அன்பர்களே, ஆக சுருக்கமாக அவங்க படிச்சாங்க பாட்டு, ஹாஜா நாயகத்துடைய கண்ணியத்தை பற்றி படித்தார்கள். எஜமானே, உங்க வாசல்ல நாங்க காத்து கிடக்கிறோம், எஜமானே ஒரு முறை நீங்க பார்த்திட மாட்டீங்களா? அப்படியெல்லாம் பல்வேறு வசனங்களை சொல்லி அவர்கள் கவிதையை பாடினார்கள். எஜமா சொன்னாங்க, ஒரு அல்லாஹ்வை அடையக்கூடிய ஒரு இலகுவான வழிமுறை, அல்லாஹ்வை அடைவதற்கு 2 வழி இருக்குங்க. ஏமா சொன்னாங்க, அல்லாஹ்வை அடைகிறதுக்கு 2 வழி இருக்கு. ஒன்று என்ன? மிக சிரமமான வழி. அது யார் சென்ற வழி? குதுபு நாயகம் சென்ற வழி, காஜா நாயகம் சென்ற வழி. அதுவெல்லாம் என்ன? இரவெல்லாம் என்று வணங்குதல், அல்லாஹு அக்பர். பாலை வனங்களிலே வனாந்தரங்களிலே சென்று உணவை தேடி இலை தலைகளை நினைச்சு கூட பார்க்க முடியாது நம்மளால. அப்படியெல்லாம் குதுபு நாயகம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முஜாஹதா செய்து அல்லாஹ்வை அடைந்தார்கள். அது ஒரு வழி என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தந்திருக்கின்றான். யாரெல்லாம் என்னிடத்திலே சிரமப்பட்டு அந்த பாதையை அடைந்து என்னை அடைந்தார்களோ அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள், அவர்களை நீங்கள் நேசியுங்கள், உங்களை நான் நேசிக்கிறேன் என்றான் அல்லாஹ். அன்பர்களே, அழகான பாதை சொன்னார்கள். இறை நேசர்களை நாம் நேசிக்கிறதில் என்பது, அவுலியாமார்களை நாங்கள் நேசிக்கிறது என்பது, அன்பர்களே, அது அல்லாஹுடைய பிரியத்தை நமக்கு பெற்று தருவதாக இருக்கின்றது. அதனால அவுலியாக்களை நேசிப்பதன் மூலமாக அல்லாஹுடைய நேசத்திற்கு நாம் இலகுவான முறையிலே அதை பெற்றுக்கொள்கின்றோம் என்று சொன்னார்கள். இறை நேசர்கள் அவர்கள் யார்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இறை நேசர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் சொல்கின்றான், அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய நேசர்கள் என்பவர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு கவலையும் இல்லை, அவர்கள் சஞ்சலப்படவும் மாட்டார்கள். வலி, வலி என்றால் யார் என்று சொன்னார்கள். வலிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? வலி என்பது ஒரு அரபி வார்த்தை. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அன்பர்களே? அந்த வார்த்தைக்கு டிக்ஷனரி படி அர்த்தம் என்னென்று சொன்னால், உதவி செய்யக்கூடியவன், நண்பன், பாதுகாப்பவன், இப்படியெல்லாம் பல அர்த்தங்கள் இருக்கிறது வலி என்பதற்கு. வலி என்று சொன்னாலுமே உதவி செய்பவன் என்பது டிக்ஷனரி படி பொருள். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? வலின்னு சொன்னாலுமே உதவி செய்பவர்னு அர்த்தம். ஆனா இங்க அல்லாஹ் வலின்னு சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்? அதையும் சொன்னார்கள். அவுலியா ஈ, என்னுடைய நேசர்கள்னு அல்லாஹ் சொல்லல, என்னுடைய நேசர்கள்னு அல்லாஹ் சொல்லல. சொன்னாங்க உதாரணம், இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என் நண்பர்கள்லாம் எப்படி சொல்லுவாங்க? எஜமா, இங்கே இருக்கக்கூடிய அனைவர்களும் என்னுடைய நண்பர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் சொல்லியா சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கே வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நேசர்கள்னு அல்லாஹ் சொல்றான். அவுலியா ஈ என்று சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, அவுலியாவுர் ரஹ்மான் என்றும் சொல்லவில்லை, அவுலியாவுர் ரஹீம் என்றும் சொல்லவில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய எந்த ஒரு சிஃபத்தையும் சொல்லி காமிச்சு அந்த சிஃபத்திற்கு வலியவர்கள் என்று சொல்லல. அல்லாஹ்வுடைய ஜாத்துடைய பெயரை அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய ஜாத்துடைய பெயரை அல்லாஹ் சொல்லி அவர்களுடைய நேசர்கள் என்று, அவர்களுடைய நண்பர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, அன்பர்களே, சாதாரண வலிக்கு அந்த அர்த்தம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய வலி என்று சொன்னதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அவர்களால் என்ன செய்ய முடியாது என்பதை கேட்டார்கள். அதனால அவுலியாக்களுடைய புகழ அல்லாஹ் எப்படி சொன்னான்னு சொன்னாங்க, இது வார்த்தையே போதுங்கன்றாங்க. அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர்கள்னு அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா குர்ஆன்ல. அந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உன்னதமான புகழ்ச்சியாக இருக்கின்றது இறை நேசர்களுடைய விஷயத்திலே. அன்பர்களே, அவங்களுக்கு என்ன இல்லை? அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், அவர்கள் சஞ்சலப்படவும் மாட்டார்கள். பயம் என்பது எப்படி வரும் அன்பர்களே? பயம் வருங்காலத்தை நினைச்சு பயம் வரும். சஞ்சலம் எப்படி வரும்? சென்ற காலத்தில் நகர்ந்ததை பற்றி சஞ்சலம் வரும். சஞ்சலப்பட இப்படி ஆயிடுச்சிங்களே. உதாரணம் கூட சொன்னாங்க, 2 லட்சம் ரூபா தாங்க, வாங்காம விட்டுட்டானே அப்படின்னு கை சேதப்படுறோம். எப்போ கை சேதப்படுறோம்? வாங்காம விட்டதற்கு பிறகு. ஆக முன்னால் நடந்தவைகளை பற்றி கவலைப்படுவது, அதுதான் ஹுஸ்ன்.
ஆனால் இனி வருங்காலத்தை பற்றி கவலைப்படுதல் என்பது ஹவுஃப், இந்த ரெண்டுமே இருக்காதுன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அவுலியாக்கள் அவர்களுக்கு கவலை இல்லை, அவர்களுக்கு பயம் இல்லை என்று சொன்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு ஒரு ஜாத்துடைய பயம் உச்சகட்டமாக ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய பயம் அவர்களுக்கு மிக கடுமையாக ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய பயம் ரொம்ப அதிகமாக போனதுனால யாரை பற்றிய பயம் அவர்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அவர்களுடைய தாரீஃபுகளை, அவுலியா அல்லாக்கள் எப்படி நடந்துக்குவாங்கன்றதை பற்றி, அவங்களுடைய சுலூக் எப்படி இருக்குன்றதை பற்றி அழகாக சொன்னார்கள். எல்லோருடனும் இருப்பார்கள், அவர்கள் தனித்திருப்பார்கள். நம்ம பார்வைக்கு நம்ம கூட இருப்பாங்க, ஆனா அவர்கள் தனித்தவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தனித்தவர்களாக இருக்கக்கூடிய நிலையிலே நம் அனைவருடனும் இருப்பார்கள். இது அல்லாஹ்வுடைய அவுலியாக்களுடைய சிஃபத் என்று சொன்னார்கள், அவுலியாக்களுடைய தன்மை என்று சொன்னார்கள். அதனால் அன்பர்களே, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம், அவனை பற்றிய பயம் மட்டுமே இருக்கும். அவன் மாறிடக்கூடாதுங்களே, அல்லாஹ் மாறிடக்கூடாதுங்களே, அல்லாஹ்வை பற்றிய பயம் இருக்கும். மற்ற எந்த வஸ்துக்களை பற்றிய பயமும் அவர்களுக்கு இருக்காது. அன்பர்களே, சொல்லிட்டு அழகான ஒரு குர்ஆனுடைய வசனத்திலிருந்து 2 விஷயங்களை சொல்லி அவுலியாக்கள் நமக்கு கிடைத்ததனால் நமக்கு என்ன கிடைச்சதுங்கிறத சொன்னாங்க. அன்பர்களே, குர்ஆன் அல்லாஹ் சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் போகும்போது அவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. என்ன நடக்குமோ, அது என்ன? தன்னை பற்றிய பயம். அப்ப அல்லாஹ் சொல்றான், லா தஹஃப் யா மூசா லா தஹஃப் இன்னக அன்தல் அலா. நபியே, நீங்க பயப்படாதீங்க, நீங்க உங்களை குறித்து நீங்க பயப்படுறீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்கள் நிச்சயமாக மிக உயர்வான அந்தஸ்திற்குரியவர்களாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல ஹுஸ்னை பத்தி வருது. அன்பர்களே, சஞ்சலப்படுறாங்க. எது சஞ்சலப்படுதல் என்பது? பிறரை குறித்த சஞ்சலம். அந்த அழகான சம்பவம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உற்ற தோழர் ஹஜ்ரத் சித்தீக் நாயகம் அவர்களும் இருவரும் அந்த குகையிலே இருக்கின்றார்கள். ஹிஜ்ரத்துக்கு போகும்போது அந்த குகையில இருக்கும்போது சித்தீக் நாயகம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அவர்களுடைய கால்கள் தெரிகின்றது, எதிரிகள் வந்து விட்டார்கள், அவர்களுடைய கால்களை நான் பார்க்கின்றேன். யா ரசூலல்லாஹ், அவர்கள் சற்று குனிந்து பார்ப்பார்களே, ஆனால் நாம் தெரிந்து விடுவோம், உங்கள் மீது நான் பயப்படுகிறேன் என்று சித்தீக் நாயகம் சொல்கின்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் அதை திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், லா தஹ்சன், என்னுடைய தோழரே சித்தீக் நாயகமே, நீங்க பயப்படாதீங்க, நீங்க சஞ்சலப்படாதீங்க, நீங்கள் அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றார் என்று சொன்னார்கள். அப்போ கவலை என்பது, பயம் என்பது தன்னை குறித்து வருவது பயம், அதுவும் அவர்களுக்கு இருப்பதில்லை. பிறரை குறித்து ஏற்படுகின்ற பயம் ஹுஸ்ன், அதுவும் அவர்களுக்கு இருப்பதில்லை. இப்படி சொன்னாங்க. அவுலியாமார்கள், இறை நேசர்கள், தாங்களும் அல்லாஹ்வால் கைவிடப்பட மாட்டோம் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் குறித்தும் அவர்களுக்கு உள்ளது. யா கௌஸ் என்று யாரெல்லாம் அழைக்கின்றார்களோ அவர்களில் எவரையும் அல்லாஹ் விட்டுவிட மாட்டான், எவரையும் அல்லாஹ் அவர்களிலே நரகத்திற்கு அல்லாஹ் சென்று விட மாட்டான் என்று, நரகத்திற்கு அனுப்ப மாட்டான் என்கின்ற சஞ்சலமும் அவர்களுக்கு. ஏன் தெரியும் உங்களுக்கு, என்னுடைய நண்பர்களே, என்னை யார் நேசித்தார்களோ அவர்கள் குறித்த அச்சமும் இல்லாதவர்களாக வலிமார்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அன்பர்களே சொன்னாங்க, ஒரு பேர் சொல்லி சொன்னாங்க, ஒரு முரீத நாளைக்கு நரகத்துக்கு போன்னு சொல்லி சொன்னா அவங்க ஷேக் கவலைப்படாம இருப்பாங்களா, சஞ்சலப்படாம இருப்பாங்களா? அப்ப இதுல என்ன தெரியுது? எந்த முரீதையும் அல்லாஹ் நரகத்திற்கு அனுப்ப மாட்டான். அது முரீதுக்காக அல்ல, நாம செய்யற அமலுக்காக அல்ல, நமக்காக அல்ல, ஷேக்குடைய உள்ளத்திலே வருத்தம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்னு சொன்னாங்க. அன்பர்களை, எதுக்காக அல்லாஹ் பாதுகாக்கிறான்? நம்முடைய அமல்களுக்காக அல்ல, நாம் செய்யறதுக்காக அல்ல, அவங்க உள்ளத்தில் ஹுஸ்ன் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, இதைவிட பெரிய நசீபு ஷேகுமார்களுடைய கரம் பற்றிய நாம், இதைவிட பெரிய நசீபு நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அன்பர்களே, ஷேகுமார்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள்? அவங்களுடைய சுலூக்குக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஷேகுமார்கள் தன்னுடைய ஷேகை அளவு கடந்து நேசிப்பவர்களாக இருந்தார்கள் சொன்னாங்க. ஷேகை நேசிக்காம உனக்கு எதுவுமே கிடைக்காது, ஞாபகம் வச்சு. ஷேகுடைய மஹப்பத் இல்லை என்று சொன்னால் அலி நாயகத்துடைய வாசலுக்கு போக முடியாது உன்னால. அலி நாயகத்துடைய வாசலுக்கே போக முடியல என்று சொன்னா நபியுடைய சன்னிதானத்துக்கு எப்படி போக முடியும்?
ஷேக்குடைய வேலை சொன்னார்கள். ஷேக்குடைய உச்சகட்டமான வேலை என்னன்னு சொன்னா ஹஜ்ரத் அலி நாயகத்துடைய தர்பாரில் கொண்டு வந்து விடுறதுதான் வேலை. அலி நாயகத்திற்கு என்ன வேலை என்று சொன்னா அவர்களுடைய உச்சகட்டமான வேலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திலே சென்று நம்மை சேர்த்து வைப்பதுதான் ஹஜ்ரத் அலி நாயகம் அவருடைய வேலையாக இருக்கின்றது. அன்பர்களே, சொல்லிட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹுடைய வேலை என்ன தெரியுமா? அது அல்லாஹ்வுடன் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நாங்க ஏன் ரசூலுல்லாஹுடைய தர்பாரை நாம் அடைவது தான் அல்லாஹ்வை நாம் அடைவதாக இருக்கும். பெருமானாருடைய தர்பாரை நாம அடைகிறது தான், அதுதான் அல்லாஹ்வுடைய தர்பார். அல்லாஹ்வுடைய தர்பாரை ரசூலுல்லாஹை விட்டுட்டு எங்க போய் பார்க்க முடியும் நம்மளால? அன்பர்களே, அதனால் அந்த உன்னதமான வேலையை செய்பவர்கள் ஷேகுமார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஷேகுமார்கள் எப்படி இருக்கின்றார்கள், எப்படி ஆனாங்க? ஹாஜா நாயகம் ஒரு ஹாஜா நாயகம் குத்புதீன் பக்தியாரி காஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களையும் ஹாஜாவாக ஆக்கிட்டாங்க. நிசாமுதீன் மஹ்பூபே இலாஹி அவர்களையும் ஹாஜாவாக, இப்படி ஒரு ஹாஜா பல ஹாஜாக்களை ஆக்குகின்றார்கள் என்று சொன்னால் இது எப்படின்னு சொன்னா அன்பர்களே, முதலில் அவர்கள் ஷேக் அவர்களிலே தன்னை அழித்து கொள்கின்றார்கள். ஒரு அழகான சம்பவத்தை சொன்னாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஷேக், அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்திற்குரியவர்கள். அப்போ ஒரு முரீது அவங்களுடைய ஹான்காலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு தினந்தோறும் போவார் வருவார். நடுவில் ஒரு வனாந்தரம், காடு போன்ற ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ஆடு மேய்ப்பவர் ஆடு மேய்த்து கொண்டிருப்பார். தினந்தோறும் இவர் போகிறத பார்க்குறாரு, வர்றதை பார்க்குறாரு. போகும்போது சந்தோஷமாக போவார், ஆனால் திரும்ப வரும்போது ஒரு மாதிரியாக வருவார், சஞ்சலப்பட்ட நிலையில் வருவார். அப்போ ஒரு நாள் இப்படி டெய்லி பார்த்த அந்த இடையன், ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு மனிதர் அவர்கிட்ட கேட்குறாரு, கூப்பிட்டு, இந்த மாதிரி டெய்லி போகிறீங்க, திரும்ப வர்றீங்க, போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போகிறீங்க, வரும்போது சங்கடமாக வர்றீங்க, என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த முரீது சொல்கிறாங்க, அவர் ஆஷிக்காக இருந்தார், ஷேக்கின் மீது உண்மை காதலராக இருந்தார். நண்பர்களே, அவர் சொல்கிறாரு, என்னங்க, நான் இங்கே ஹான்கா இருக்குது, அந்த ஹான்காவுக்கு நான் போகும்போது சந்தோஷமாக போகிறேன், ஆனால் திரும்பி வரும்போது நான் என் வீட்டுக்கு வர்றேன், என் குடிசைக்கு வர்றேன், நான் வரும்போது கவலையோடு வர்றேன். ஏன்னு சொன்னால் என் ஷேக்கை பிரிஞ்சு வர்றேன், அதனால் கவலையோடு வர்றேன்னு அது அவர் முரீது சொல்கிறாரு. அப்படியா? ஹான்கானா என்னப்பா, உன் வீடு என்னன்னு தெரியுது எனக்கு, ஹான்காண்டா என்னப்பான்னு கேட்டார். முரீது சொன்னார், ஹான்காண்டா அதில் ஒரு ஷேக் இருப்பாங்க, ஒரு பீர் இருப்பாங்க, ஒரு முர்ஷித் இருப்பாங்கன்னு சொன்னார். திரும்ப கேட்குறாரு, பீரா ஷேகா அப்படின்னா யாரு? அப்போ அந்த முரீது சொல்கிறார், முரீதுகள் எப்படி இருந்தாங்க பாருங்க. அவர் சொன்னார், என்ன சொல்லியிருக்கணும், என்னென்னவோ சொல்லியிருக்கணும், எதுவும் சொல்லலை. ஷேக் என்பவர் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடன் சேர்த்து வைப்பார்னு சொன்னார். என்ன சொன்னார் முரீது? ஷேக்னா யாருப்பா? அவர் அல்லாஹ்வோட உன்னை சேர்த்து வைப்பார். இந்த இடையன், ஆடு மேய்க்கக்கூடிய இடையர், அவரு கைஃபியத் வந்துருச்சு. என்னது, அல்லாஹ்வோட சேர்த்து வைப்பாரா? அல்லாஹ்வோட சேர்த்து வைக்கிறவரா? அவரை நான் பார்க்கணுமே, அவர்கிட்ட போய் நானும் முரீதாக ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது அந்த முரீது சொல்கிறாரு, ஏப்பா அவுலியாக்கமார்கள்லாம் எப்படி தெரியுமா, அவங்க 4 பேர் போய் சிபாரிசு பண்ணலாம் தேவையில்லை, அவங்க எல்லோரையும் அணுகுபவர்கள், எல்லோரையும் பாசக்கண் கொண்டு பார்ப்பவர்கள், அவர்கள் தான் அவுலியாக்கள், அவர்கள் தான் ஷேக்குமார்கள். சொல்கிறாங்க, நீ ஒன்றும் இல்லை, நீ போய் சொல்லு, என் ஷேக்கை போய் சந்திச்சு அவங்கள்ட்ட சொல்லு, உங்கள் முரீது சொன்னார், உங்கள் முரீது சொல்லி அனுப்புனாரு, நீங்கள் எனக்கு முரீது கொடுங்கன்னு சொல்லு, அவங்க உனக்கு முரீது கொடுப்பாங்க, அல்லாஹ்வுடன் உன்னை சேர்த்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். வேகமாக போகிறார், இடையராச்சிங்களே, அல்லாஹ்வை சந்திக்கிறவரை சந்திக்க போறாருங்க, அந்த ஜோஷில் போறார். நான் யாரை சந்திக்க போறேன், யாரை சந்தித்தால் அவர் என்னை அல்லாஹ்வுடன் சேர்த்து வைப்பாரோ அவரை பார்க்க போறேன்னு போறாரு. என்ன கைஃபியத்து இருக்கும் அன்பர்களே? யாரையும் பார்க்கல, முன்னாடி நிக்கிறவங்க தெரியல, ஆயிரக்கணக்கான முரீதுகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, தெரியல அவருக்கு. அன்பர்களே போறார், யாரும் முன்னாடி நிக்கிறவங்கள தெரியல. எப்படி போறார் அவரு? காலில் செருப்பு போட்ட நிலையில போறார், காலில் செருப்பு அணிஞ்ச நிலையிலே போறார். முரீதுகள்லாம் பார்க்குறாங்க, ஷேக்குடைய தர்பாரில் செருப்போட வந்தால் யாரால் பொறுக்க முடியும்? ஷேக்குடைய தர்பாரில் எல்லாரும் செருப்பை வெளியே கட்டிட்டு வந்து இவர் செருப்போட உள்ள வராரு, கொதிச்சு எழுதுறாங்க முரீதுகள். அன்பர்களே, ஷேக்கை பாருங்கள், ரசூலிலே பல ஆனவர்கள்,
அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய அடியார்களை எப்படி நேசிக்கின்றார்கள் என்பதை ஷேகுமார்கள் மூலமாக நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. அன்னைக்கு உள்ள போகும்போது எல்லா முரீதும் அடிக்க வர்றாங்க, ஷேகு தடுக்கிறாங்க, நிப்பாட்டி நில்லுங்கப்பா, விடுங்க வரேன். அவர் செருப்புடன் வருகிறார், செருப்போட வர்றாரு, செருப்பு போட்டுட்டு வர்றாரு. நேரா வந்து ஷேக் முன்னாடி நிற்கிறாரு. சொல்றாங்க, விடுங்க வாங்க. சொல்லிட்டு, ஏப்பா நீ எப்படி வரணும்னு தெரியாதா? என்ன சொல்லுங்க எஜமானே, தெரியலையே. காலை பாரு, நீ செருப்பை இவ்வளோ பேர் செருப்பை கழட்டிட்டு எவ்வளோ அதவா இருக்கிறாங்க, நீ செருப்போட வந்திருக்கிறியப்பா அப்படின்ட்டு சொல்லும்போது அவர் சொல்றாரு, எஜமானே என்ன மன்னிச்சிருங்க, நான் என் ஹாலில் வரல, என் ஹாலை மறந்து வந்திருக்கேன்னு சொல்றாரு. அவர் என் ஹாலில் வரல எஜமானே, நான் மறந்துட்டேன் எஜமானே, நான் என்ன இல்லைன்னு சொல்றாரு. சொல்லுங்க பரவாயில்ல, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, அன்பர்களே இங்கதான் கவனிக்க வேண்டும். அவர் நாவுல இருந்து என்ன வருதுன்னு சொன்னா அவர் முரீதுன்றதை மறந்துட்டார். இவருக்கு சொல்லி விட்டவர் ஷேக்குடைய முரீது. ஆனா என்ன சொல்றாரு, உங்க ஷேக்கு சொன்னார்கள், உங்களுடைய ஷேக்கு சொன்னார்கள், எனக்கு என்னை அல்லாஹ்வுடன் எனக்கு என்னை ஷேக்காக ஆக்கும்படி சொன்னார்கள். உங்க ஷேக்கு சொன்னார்கள், என்னை ஷேக்காக ஆக்கும்படி சொன்னார்கள். யாரு? முரீது சொல்லி விட்டது. என்ன சொன்னாரு? நீங்க போய் சொல்லுங்க, முரீது கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு? வாய் தவறி கொளறி. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய பாசத்தோட அல்லாஹ்வை அடைய வரணும் போது ஒரு முரீதுடைய ஹால் பாருங்க, எப்படி வர்றாரு, எப்படி வர்றாரு. அவரு வந்து சொல்றாரு ஷேக் கிட்ட, உங்க ஷேக்கு சொன்னாங்க, உங்க ஷேக்கு சொல்லி அமிச்சாங்க, என்னையும் ஷேக்காக ஆக்கும்படியாக சொன்னார்கள். அன்பர்களே, ஷேக்குக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாததா? அவங்களுடைய ஷேக்கு எப்போ வஃபாத் ஆயிட்டாங்க, ஷேக்கு இல்லைன்னு தெரியும். அன்பர்களே, அந்த ஷேக் அவர்கள் தன்னுடைய ஷேக் மறைந்து விட்டார்கள் என்பதை தெரிந்ததற்கு பிறகும் கூட, ஆனா வந்து நிக்கிற மனுஷன் ஒரு அப்பாவி, ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய இடையன், அவன் அறிவில்லாதவன், அவன் ஒரு சாதாரண பாமரன், எல்லாம் தெரிஞ்ச பிறகும் கூட அவன் ஆவலிருந்து தன்னுடைய ஷேக்குடைய பேர் வருதுங்கிறதுல எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க பாருங்க. சொல்றாங்க, ஷேக்கு திரும்ப சொல்லுப்பான்னு சொல்றாங்க. என்னப்பா சொன்ன? திரும்ப சொல்லுப்பா. அவர் திரும்ப சொல்கிறார், உங்களுடைய ஷேக் சொன்னார்கள், என்னை ஷேக்காக ஆக்கும்படியாக சொன்னார்கள். மறுபடியும் சொல்கிறார். அன்பர்களே, அவர்கள் சந்தோஷத்தில் அழுகிறார்கள். ஷேக் அவர்கள் திரும்ப சொல்றாங்க, திரும்ப சொல்லுப்பான்னு சொல்றாங்க. மறுபடியும் அவர் சொல்றார், உங்க ஷேக் சொல்லி விட்டாங்க என்கிட்ட. உங்க தெரியாது அவங்களுக்கு, ஷேக் மறைஞ்சு போய் எவ்வளவு காலம் ஆச்சு, இந்த பையனுக்கு தெரியல, ஏதோ பேசுறான், எல்லாத்தையும் விட்டு விட்டார்கள். அவன் இடையன்றதை பார்க்கல, அவன் பாமரன்றதை பார்க்கல, எதையுமே பார்க்கல, அவன் நாவல இருந்து ஷேக்குடைய பேர் வருதுன்றதை பார்த்தாங்க. சொன்னாங்க, மறுபடியும் ஒரு முறை சொல்லுப்பான்னு சொன்னாங்க. திரும்ப அவர் சொல்கிறார், உங்களுடைய ஷேக் சொன்னார்கள், என்னை ஷேக்காக ஆக்கும்படியாக சொன்னார்கள். சொன்ன உடனே என்னுடைய மகனாரை கூப்பிட்டு சொல்றாங்களா, மகனே, என்னுடைய ஷேக் எனக்கு ஹிலாஃபத் கொடுக்கும் போது எந்த துண்டை அணிந்து கொடுத்தார்களோ அந்த துண்டை எடுத்துட்டு வா, என் ஷேக்குடைய பேரை சொல்லிட்டாங்க, அவனுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. பக்கத்துல இருந்தவங்க சொல்றாங்க, எஜமானே ஏன் நீங்க அவசரப்படுறீங்க, அவன் பாமரன், அவன் உங்க ஷேக் எங்க சொல்லி விட்டுருக்க போறாங்க, நீங்க ஏன் அதை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க ஷேக் சொல்கிறார்கள், இவன் பார்க்கவில்லை என் ஷேக், இவன் பாமரன் தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு, ஆனால் இவனுடைய நாவிலிருந்து என் ஷேக் சொன்னாங்கன்றத பல முறை வந்துருச்சு, விட போறதில்லை, கொண்டு வாங்க, நான் ஹிலாஃபத் கொடுக்கின்றேன் என்று சொன்னார்கள். இவனை ஆலிமாக பின்னாடி ஆக்கிக்கலாம், இவனுக்கு கல்வியை பின்னாடி கொடுத்துக்கலாம், ஏன் ஷேக்குடைய வார்த்தை இவன் நாவிலிருந்து வந்துருச்சுன்னு சொன்னா ஷேக்காக அவனை ஆக்காமல் விடக்கூடாது என்று. அன்பர்களே, தனக்கு எந்த ஹிலாஃபத் துணியால் வணங்கினார்களோ அதை எடுத்து வந்து அவருக்கு ஹிலாஃபத் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, ஒரு ஷேகை ஒரு முரீது எப்படி விரும்ப வேண்டும், எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி மஹப்பத் வைக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் ஷேகுமார்கள். அதனால் உண்மையிலேயே ஷேகை எப்படி நேசிக்க வேண்டுமோ, ஷேகின் மீது எப்படி பிரியம் கொள்ள வேண்டுமோ, அப்படி நாம் உண்மையான முரீதாக நாம் ஆகிவிடுவோமேயானால், அன்பர்களே, எல்லாம் கிடைத்துவிடும், உலகமும் கிடைக்கும், மறு உலகமும் கிடைக்கும், எல்லா நியாமத்துகளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட உண்மையான காதல் முரீதுகளாக, ஆஷிக் முரீதுகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி على آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله.
لا إله إلا أنت يا الله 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 أستغفرك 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 يا مصبر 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 أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام الجبار المتكبر الخالق العالم المستقل الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القادر القاصد الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل چل الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الغادر الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البدیع الباقی الوارث الرشید الصبور. کیا خوشی. چھوٹے بچے اسماء الحسنی پڑھتے ہیں. کس کے بچے؟ کون ہے یہ؟ ہاں چلو چلو نہ بت 70 بہت اس کا بچہ ہے. ایسا کہ اچھا بچہ. اچھا یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ. یہ کس کے بچے ہیں؟ یا اللہ اللہ یا اللہ. اب اس کا دل دکھ ہو جائے گا. انہیں رنجیت تو ادھر اللہ یا جھکا جا جھکا جا اللہ. یہ کس کے بچے ہیں؟ آ جا تو بھی آ جا. یا اللہ وہ کس کا؟ کسی انسان کا. تو بھی آ جا. یا اللہ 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 یا مصور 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 یا مصور. صلی اللہ علی سیدنا محمد الرشید. صلی اللہ علی سیدنا محمد الرشید. صلی اللہ علی سیدنا محمد الرشید. صلی اللہ علی سیدنا محمد
وسلم علیہ اللہ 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 الفاتحة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على اللهم ربنا اوصل ثواب ما قرانا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا ومولانا أمير المؤمنين سيدنا علی کرم اللہ وجہہ الکریم وسیدتنا فاطمة الزہراء رضی اللہ تعالی عنہ سیدنا امام الحسن وامیر المومنین سیدنا امام الحسین وسیدنا امام المحسن جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین خصوصاً الى روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ خواجہ معین الدین الاجمیری غریب نواز رضی اللہ ثم الى سیدنا خواجہ سیدنا شیخ محی الدین ابن العربی ابی الحسن قرقانی نظام الدین محبوب الہی سیدنا خواجہ سلیمان تونسوی جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل خصوصاً الى روح سیدنا کمال اللہ شاہ سیدنا پیر غوثی شاہ علیہ السلام پیر نوری شاہ علیہ السلام معارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیق ابی سید شاہ محمد عمر عامر کلیم امی سیدہ ممتاز بن مقامہ سیدہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہناز حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ التجمل ولی المعز محبوب صاحب مشتری بیگم اسما فاطمہ اللہم اغفر لها ورحمها ادخل الجنہ ثم الى علیہ خصوصاً الى روح سیدتنا اقبال آپا اللہم ارفع درجاتها عندك یا ارحم الراحمین جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم الاموات برحمتک یا ارحم الراحمین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنة وقنا عذاب النار یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا واعمار اولادنا واعمار ازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم تحرنا اما سواک اللہم صغر الدنیا بعیوننا وعظم جلالک فی قلوبنا یا دائم العز والبقاء ویا ذا الجلال والجود والعطا یا اللہ یا رحمان یا رحیم بحق ایاک نعبد و ایاک نستعین اللہم اشفی اللہم ربنا طول حیاتہ واحفظه من جميع الامراض والآفات اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم اللہم اشفی اجن اللہم طول حیاتہ یا کریم یا رحیم یا اللہ اللہم اشفی مرضانا کلہم طول حیاتہم مع الصحة والسلامة والعافیہ فسحل
یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، الہی انت فی حالی محبل فبدل ذلتی بالعز بدل، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، صلی اللہ علی